السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں جو سارے ٹھیک ٹھاک ہوسو، میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ اچھا، حسین میرے نال آئے شادی تے وسیب مارکی خان پور دے وچ۔ تے حسین ضد کیتی، میرے ہتھ کنوں پکڑ تے چھکیندا ودے کہ میکوں بال گھنوا ݙے۔ ضد چیک کرو ایندی، فٹ بال گھنݨی حسین دے، بال گھنݨ ویندوں۔ تے اساں شادی تے ایسے تے شادی دا ماحول وی ݙکھیندوں، انشاءاللہ ساݙے نال رہو۔ تے چینل کوں سبسکرائب کرو، بہت شکریہ تساݙا۔ شاپنگ تے جتی کیتی ودے لائٹیں والی، او تہاکوں میں ݙکھویندا پیاں انشاءاللہ۔ ماشاءاللہ، اے ٻہوں خوبصورت ماحول ہے وسیب مارکی دا، تے بہت ہی اچھا انہاں دا ہک سسٹم ہے، زبردست سروس ہے ماشاءاللہ۔ تے اساں ایسے، او سوری یار، حسین ایݙے کھڑے تے میں ایݙے ویندا پیاں۔ اے ݙیکھو، اے کھڑے وے حسین۔ اے گھدی اسی لائٹیں والی جتی، لائٹ ٻال تے ݙکھا۔ او ݙیکھو سئیں، لائٹاں وی ٻلدیاں جتی دے وچ۔ واہ واہ، زبردست۔ ہک سوٹ گھدس ماشاءاللہ۔ اچھا، ہݨ اے ضد کیتی کھڑے جو اے گھنݨی ہے فٹ بال، تے اساں ہݨ ونڄݨے بازار فٹ بال۔ فٹ بال پسند کرویندے، یا تاں پیو دے کپڑے لویسے یا ولا فٹ بال گھنسے۔ اچھا، فٹ بال کوں علاوہ ٻی کئی چیز گھنݨی ہے؟ ٻی کئی شے نہیں گھندا، صرف او آہدے باقی میری ہر چیز ہے پئی، صرف فٹ بال رہندی ہے۔ فٹ بال گھنݨی ہے، گھنݨی کتنے والی ہے؟ 500 دی۔ 500 والی فٹ بال گھنݨی ہے، یعنی کہ ایندا مطلب ہے جو انہیں کوں اجرک ݙے ݙیسوں تے فٹ بال گھن گھنسوں، یا جتی ݙے ݙیسے اپݨی، اے لائٹیں والی جتی ݙے ݙیسے تے ول فٹ بال گھن گھنسے، ٹھیک ہے؟ ہاں؟ ہاں، بس ٹھیک ہے۔ اے لائٹیں والی جتی اپݨی واپس ݙے تے انہیں کوں رکھ تے اتھوں فٹ بال گھن تے اساں ول چلے ویسوں گھر سدھا۔ اچھا ویورز، دعا اچ یاد رکھیجو تے میرے چینل کوں سبسکرائب کرو۔ تساݙے نال انشاءاللہ انٹرٹینمنٹ واسطے میں جڑیا رہساں تے تساں جڑیا رہسو۔ ہݨ انشاءاللہ اردو تے سرائیکی ولاگ کریندے رہسوں کٹھے تے ہک ٻئے دے حال احوال وی گھنسوں، علاقہ انٹرٹینمنٹ کریسوں انشاءاللہ، اور ساری صورتحال سچویشن تے ڳالھ بات وی کریسوں۔ تے تساݙی محبتیں دا ٻہوں شکریہ تے میرے نال جڑے رہو، بہت بہت مہربانی۔ میرے چینل کوں سبسکرائب، کیونکہ تساں سبسکرائب کروسے تو ایندا ویو، سوری، رزلٹ گھٹ ہے کیمرے دا، موبائل دا۔ اگر تساں میرا چینل جس ٹائم اپ گریڈ تھیسے، یعنی گرو کریسے، تے ہوندے بعد وی کوئی اچھا کیمرہ آئے اور اچھا انشاءاللہ سیٹ اپ کر تے اچھی رزلٹ دے نال انشاءاللہ حاضر ہوساں۔ اپݨا بہت سارا خیال رکھیسو۔ اللہ حافظ۔